لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداش. شۇنداق. يىرىكلىشىپ كەتتى دېسە، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى شۇنداق دېيىلسە، جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭ مەسئۇلىيىتىنى ئامېرىكىغا ئىتتىرىپ قويۇشقا ئۇرۇندى. جۇڭگونىڭ يۇقىرى قاتلىمىدا يۈز بەرگەن سىياسەت خاتالىقىنى يوشۇرۇشقا ئۇرۇندى. چىسلاغ، 2022-يىل 6-ئاينىڭ 15-كۈنى، ۋەتەندىشىم. داۋامى لېكسىيەنىڭ. پىرېزىدېنت جو بايدېن ھىندى تىنچ ئوكيان ۋە ياۋروپا ئىتتىپاقى ئىتتىپاقداشلىرىغا دىپلوماتىك خىزمەت ئىشلەپ، ئىچكى مەيداندا قەدەمنى رەسمىي ماسلاشتۇردى. شۇنداق دېدۇق، شۇنداق سۆزلەپ كەلدۇق سىلەرگە، ۋەتەنداشلار. بىرلىشىپ، جۇڭگوغا قارشى تۇرۇشتىن ئىبارەت خەلقئارا رامكا ئاللىقاچان شەكىللەندى. جۇڭگو كومپارتىيەسى نېمە قىلارىنى بىلمەي قالدى شۇ تاپتا. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئاشۇ يولىدا تاللاشنى ئاللىقاچان ئىشقا ئاشۇرۇپ، بىر قاتار رىقابەتلىشىش سىياسەتلىرىنى بەلگىلىدى ۋە بۇ سىياسەتلەرنى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئىجرا قىلىشقا باشلىدى. مۇشۇ خەۋەرنى يازغان خىتاي سەزگۈر خىتايدەك قىلىدۇ جۇمۇ. سېلىشتۇرغاندا، جۇڭگو كومپارتىيەسى بەزىدە يۇقىرى مۇقامدا، بەزىدە ۋاقىتلىق پەسكويغا چۈشۈش مۇقامىدا تۇرۇپ، ئامېرىكىغا تاقابىل تۇرالايدىغان ئۈنۈملۈك ئۇسۇل تاپالمىدى. جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىغا خىرىس ئېلان قىلغاندىن كېيىن بايقىدىكى، ئامېرىكىغا كۈچى يەتمەيدىغانلىقىنى بىلىپ قالدى. ئامېرىكىنى ئۇنداق ئوڭايلا قورقۇتقىلى بولمايدىغانلىقىنى بىلىپ قالدى. جۇڭگو كومپارتىيەسى ئۆزى بولسا خەلقئارادا ئازگالغا چۈشۈپ قالدى ۋە يېتىم قېلىش ھالىتىگە چۈشۈپ قالدى. روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەنە بىر پوزىتسىيىسى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ شى جىنپىڭغا بىۋاسىتە ئاگاھلاندۇرۇش بېرىشىنى كەلتۈرۈپ چىقاردى. جۇڭگولۇقلار ئۆزى كەلتۈرۈپ چىقاردى. بۇ ئامېرىكىغا دۆڭگەپ قويۇش ئەمەس. مۇشۇ مۇناسىۋەتلەرنى جۇڭگولۇقلار ئۆزى كەلتۈرۈپ چىقاردى. ھەتتا بۇنى ئامېرىكىغا دۆڭگەپ قويماقچى بولدى دەپ باشتا ئېيتتۇققۇ. ئەمەلىيەتتە مۇشۇلارنىڭ ھەممىسى ئاخىرىدا پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ شى جىنپىڭغا ئاگاھلاندۇرۇش بېرىشىنىمۇ جۇڭگو ئۆزى كەلتۈرۈپ چىقاردى. ئىككى دۆلەت مۇناسىۋىتى يېڭىدىن قاتمال بىر ھالەتكە چۈشۈپ قالدى. ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونى دۆلەتلىرى بىلەن شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى 13 دۆلەت، شۇنداقمۇ؟ ھىندىستان، ئاۋسترالىيە ۋە ئامېرىكا، ياپونىيە، بۇ تۆت دۆلەت ئايرىم-ئايرىم ھالدا، شەرقىي جەنۇبىي ئاسىيا ئايرىم ھالدا، بۇ تۆت دۆلەت ئايرىم ھالدا. ئىتتىپاقداشلىق مۇناسىۋىتى ۋە ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئىتتىپاقداشلىق مۇناسىۋەتلىرى قەدەممۇ قەدەم مۇستەھكەملەندى. جۇڭگو كومپارتىيەنىڭ ئىلاجسىز قالغان يەنە قارشىلىشىش قىياپىتىنى كۆرسىتىشكە باشلىدى. پىرېزىدېنت جو بايدېن ئاسىياغا زىيارەتكە كەلگەندە ئوچۇقتىن ئوچۇق تەھدىت سالدى. بۇ نېمە دېگەنلىك، ۋەتەندىشىم؟ بۇ يازغۇچى بۇ يەرگە ئالماپتۇ. پىرېزىدېنت جو بايدېن 5-ئاينىڭ 3-كۈنى توكيوغا چۈشكەندە، جۇڭگونىڭ ئايروپىلانى بىلەن روسىيەنىڭ ھەربىي ئايروپىلانى ياپونىيە تېررىتورىيىسىگە يېقىن ھاۋا تەۋەلىكىدە ئۇچۇپ ئۆتۈپ، ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. بۇ بىر تەنتەكلىك دەڭە. بۇنى روسىيە قىلسىمۇ، ئۇنى ئۆتۈپ كەتكەن تەنتەك دەيلى، بۈگۈنكى ئۇكرائىنادىكى ئىش بىلەن. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، مۇشۇنداق ۋەزىيەتتە مۇشۇنى قىلدىڭ، تەنتەك بىر دۆلەت ئىكەنلىكىڭنى ئاشكارىلاپ قويدۇڭ، ھە. ۋەتەنداش. يەنى قارشىلىشىش قىياپىتىنى كۆرسىتىشكە باشلىدى. تەھدىت سالدى. پىرېزىدېنت جو بايدېن ئاسىيانى زىيارەت قىلىۋاتقاندا جۇڭگو تەھدىت سالدى، ئىغۋاگەرچىلىك قىلدى. شاڭگرىلا يىغىنىدا تەيۋەن ئۈچۈن بىر مەيدان ئۇرۇش قىلىشتىن يانمايمىز، دېدى جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي فېڭخۇ. دېمەك، ئەمدى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى شۇ يەردىلا توختاپ قالىدىغان ئاچا يول قالمىدى. بۇ ئاچا يول. تۈگىدى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن بىلەن ياڭ جيېچىنىڭ بۇ قېتىمقى سۆھبىتى ئېچىۋېتىلگەن ئالاقە مۇناسىۋەت يوللىرى، ئىككى تەرەپ رىقابىتىدە ئۆزىنى تۇتۇۋېلىشنىڭ مۇھىملىقىنى تەكىتلەندى. مۇشۇ قېتىمقى سۆھبەتتە ئىككى تەرەپ، جۇڭگو ئامېرىكا ئىككى تەرەپ تەيۋەن مەسىلىسى، جەنۇبىي دېڭىز ۋە شىنجاڭ مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى، خوڭكوڭ ۋە تىبەت مەسىلىسى ھەمدە كىشىلىك ھوقۇق، دىنىي ئېتىقاد مەسىلىسى قاتارلىق مەسىلىلەر بويىچە داۋاملىق، قاتتىق ۋە جىددىي قارشىلاشتى بۇ قېتىمقى سۆھبەت. دېمەك، ئېچىلىپ كېلىۋاتقان، باشلىنىپ كېلىۋاتقان، سۆزلىنىپ كېلىۋاتقان سۆھبەتلەرنىڭ ھەممىسىدە مانا مۇشۇ مەسىلىلەر جىددىي قارشىلاشتى. 6-ئاينىڭ 14-كۈنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكا جۇڭگو دۆلەت باشلىقلىرى ئېكران سۆھبىتى ياكى تېلېفون سۆھبىتى ئۆتكۈزەمدۇ دەپ قويۇلغان سوئالغا باياناتچى ۋاڭ ۋېنبىن جاۋاب قايتۇرمىدى. پىرېزىدېنت جو بايدېن بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا ئالاقىلىشىش توختاپ قالماسلىقى كېرەك. ئەمدى ئوبزورچىنىڭ پىكرى جۇمۇ. پىرېزىدېنت جو بايدېن بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا ئالاقىلىشىش توختاپ قالماسلىقى كېرەك. لېكىن توختاپ قالماسلىق نېمىدۇر ھالقىلىق مەسىلىلەرنى ھەل قىلالمايدۇ. ئەگەر ئىككى تەرەپنىڭ ئالاقە مۇناسىۋەتلىرى توختاپ قالىدىغان بولسا، ساقلىنىشقا بولمايدىغان توقۇنۇش، ئىككى دۆلەت توقۇنۇش دەۋرىگە كىرىپ كېلىدۇ. لېكسىيەلەر تۈگىدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى تۆۋەندە سىز بىلەن ۋەزىيەت ۋە مۇھاكىمە.